نمبر 3 باہاں ہلا کے ساہ دی کسرت اپنے ہاتھ پسلیاں دے ہیتھلے پاسے رکھو مونڈیاں نوں آرام دے رکھو نک راہی ساہ لو تسی اپنی پسلیاں دا ہیٹلا پاسا باہر نوں نکلدا ہویا محسوس کرو گے اپنے منہ راہی ساہ ہولی ہولی باہر چھڈو تسی پسلیاں نوں اندر جاندا ہویا محسوس کرو گے ہن ہتھاں نوں فڑو ਆਪਣੀਆਂ ਬਾਹਾਂ ਉੱਪਰ ਨੂੰ ਚੁੱਕਦੇ ਹੋਏ ਸਾਹ ਲਵੋ ਇੰਨੀਆਂ ਉੱਪਰ ਚੁੱਕੋ ਜਿੰਨਾ ਤੁਹਾਨੂੰ ਸੌਖਾ ਲੱਗੇ ਆਪਣੀਆਂ ਬਾਹਾਂ ਥੱਲੇ ਨੂੰ ਕਰਦੇ ਹੋਏ ਸਾਹ ਹੌਲੀ ਹੌਲੀ ਬਾਹਰ ਛੱਡੋ 3-4 ਵਾਰੀ ਹੋਰ ਕਰੋ ਤੁਸੀਂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮਹਿਸੂਸ ਕਰ ਰਹੇ ਹੋ ਅਗਰ ਹੋਰ ਕਰਨਾ ਚਾਹੋ ਤਾਂ ਅਗਲੀ ਕਸਰਤ ਵੱਲ ਚਲੋ